يمتيكم كما يوعلكم زرزر زين عنه نصاب ومبر حبرة أفريقيا تحبابيرو إثيوبيا سودان جبسن ناسم معنات نكبصها نزجبر صار كم زدقف حبرات هاجرات قليتو والنصحف حبرات هاجرات أنطونيو غوتيريزن بريزيدنت أبو أفريقيا سيرال رامافوزا سلسطين هاجرات نزكايد أولزب ملء الدقاف كم زلو عب إثيوبيا لو حبرات هاجرات زوجهم الأخت تويتر قليتو الله إذا كم زيلو قالو اتلزب منفسحونت بحبراو تراب بحينتن بمسم عنك الزازم تنهاجرات كعيالو يقبع يبل ملقت تويتر وهابق الحورات حجرات ستيفن جارج بمسرة منش زينا فانا برودكاستينج زي كم دي كله بمسرة دونجيز مثلا زينا مينسترات وصائي سلسطين حجرات مس مينسترات هابتماي بفيديو كونفرنس بزعبا قد فتاسين مزرب أب أخبا كم زرقبو زي مثلا زينا حبيرو كرم كل الطعامات قدم مينستر أبي أحمد أبستراه بلو سلامة وصل في مسكرة دبابة دقفون مقلات أبلع لزوات متقعتين مورادن مبتانن علمهم بومب دربيهم أبلع لستبها الحموش تسبات فيدرال بيت فردي لومي كسعة تبينو بمسارة زي قدامي تخصاصي كيتو قرماي 23 عامت صنع مأسرتي قالعي تخصاصي برهانو جعفر 22 عامت صنع مأسرتي سالساي تخصاصي طلاهن جيتاتشو زدربي بومب هيوت كل التسابات سلزت فان بركت زبالو سلزق سلن مولو عدماء نكسر رابعي تخصاصي بهارو طولة 10 عامت صنع مأسرتي همشاي تخصاصي دسالين تسفاي همشت عامت صنع مأسرتي تبينو علو يبل ملسكاتشو أمها زلاخو ريبورت أب إثيوبيا زيغاتات حساوم بنصانت ناي مغلاصن سلاماو سلف ناي مغبارن حق منغستهم مسل كم زلوم بارتي إيزيما قاليصو إيزيما أب زرغحو مغلصي بارتي أبن أب كتماتات كلل أمحارا سلاماو سلفي نخكايد صاوعيد كم زغربا منغست بغديو وتسلفي ككايد أيغلن إلو كم زعقدن تغيسو بمسارة حق منغست إثيوبيا زمصل زي فقادن كالكالن زي بلو كوينو انهالو منغست إثيوبيا بعلو فقاد بعلو كالكالي بمخانو اب حق منغست نستوقت مسل متحاسو قبو ايكونن إلو أبز سمونو زي نغز أبارت بلسقنا زدقفو بتخطاطالي آخيبان سلفن أبزا كايدو الأوان آبن نزملكتهم منغستاو سابا سلطان بقلس دبدابي عفليتو سلاماو سلفي كايد مسبالا منغست بميديا مقادو بصنع نخننو كم زبالون زمسقنا زينا تغيسو الله منغستن تقومتن كينيا كسمامعهم إيو زتبالا لسرد سلام كم زتدالو مرحي كينيا بريزيدنت أورو كينياتا أفليتهم توم بريزيدنت عبدالله مجلسي اتي نمساي كونتات كينيا بروك جبر إيو زتبالالون تبقسو هنسا دلتلن زتبالا السند كم زتدالون حبيرو مالو السند كينيا نزلو وقطباوي محبراون بوليتيكاون ساقمات زفتحو عنفتات كم زتند سارولون بوليتيكنياتات تهاجر ناي تهاجر ساقمات مبقسي إنا سلزي فتح من دايون حبيرنا كنسرح لنا زبل كم زركوان تقليص الله كينياتا أبزربهم عناون نايتي زحلف حماق بوليتيكا أسوقوام إنيري كلهاتنا بزعب فتح تزراري من عين فلتن سلزي بزعبا حوافي بوليتيكا مسرح نال الإيلو ميبل وكيلنا قلمو داويد كاب نيروبي عبدالله ريبورت كاب كينيا كيوصانا كوفيد 19 مليون كينياويان كاب سرحهم كم زرحوهم من قست كينيا أفليتو بيرو ستاتستكس كينيا أبزرقو ريبورت كاب ميازيا كساب سنة لعلي 1.7 مليون كينياويان سرحهم كم زرحان أفليتو أب نيجيريا بسنكي جهنا بوليس تقاومو أبز قصر الوان كوات سبات نمنغست زوننو مخازنو تاتوريروم أبوان كوفيد 19 هزوك كفافل زتدالو أقالن مقبتاتن ونزريفوم هذا أبت تكبر زرفاز تساتف نيجيرياوي بصحيته إيوزيده غربيته بسنكت بيدارك أب موت يزولو كبل نفي رئيتو هيبولا سنة أمريكان نتن ببريزيدنت دونالد ترامب دانيا العلوي بيت فردي كونا استحسيا إيمي كوني بارت تمال سوني شمة الناس لقلن ريبورترنا كاترين جيبسون نزلت دالوتو سارة في الصحيح توربيا بريزيدنت دونالد ترامب أبز ترخبلو دانيا إيمي كوني بارت دانيا العلوي بيت فردي إذا هاجر كوين نخسر حق على محلة في الزمانين أب هاجرنا كابزلو العلوات مهورات حانتيا
بلوز فتحاوي أسرارها أبناء هاجرنا لعلوها بيت فردي كتابر كتيا 52 بزخونة دمزي سنة تمالسوني شو متنزز دقلن 48 زعد مئين دانيا إيمي كوني بارت عدا شو عطاقل عنس عابيت هايمانوت كاتوليكنين أبز حلف ورحين حلفات روت بادر كينسبرغ سيعبو نزت فترة خفتت نمملا ببريزيدنت دونالد ترامب زت حريين بزي حنتي أبال ريبابليكان بارتي كلهم زدقفوان بارت بقعات زلوا خبلو مرحيل على السنة ميتش ماكنيل يقلتوان لومي مشيت النشما أزيو بلوز عقل زلوا قولنستيتي نلعلواي بيت فردي دانيا زي زحش عقمي بزلوا مسابات كفتات كيد فتحي أب مملأ ذرقبنايو كاد تاريخاوي عاوت غيرنا خنوسدون خيرنا كلهم ديمقراطيين أبالات السنة كن أنصارني مريضهم مخنياتي لهم زلعلو ودما أقدم كامم راز أبز تجمرلون معلت مرز أبز قربلون أوان شمات كتصدق مقوياي قيقوي أكايد أيو كبلو مراحل تحتواي سنة شك شماري زاربو سنة ريبابليكان نتناي هزبي دمسي عشش بمبال بريزيدنتاوي مرجع أننا كايرنا أبزلنا اللون لعلي 6 مليون هزبي أبز مرجعلون أوان نعد ملك زوهاب شمات العلواي بيت فردي كصدق غيرهم اللو زي أب تاريخ زغماتيو ريبابليكان نغلت 231 عامات زنبري بمتحاس معالتات أبصرفو مرجع نعم جمرتا بريزيدنتن عبلالاي بارتي ريبابليكان كوينوم شموت العلواي بيت فردي زصدقوا تباهلو تاريخ كذكراميو سقاط ديمقراطياويان اتشدشتن سلسته بزخونه بعقباويان استملأ بيت فردي صعنتو زفتر يبلو انتخونه جن ابتن 4 معلتات زصنح حتون ملسن سنه باريتنا ولك اجندا مس وسانه بيت فردي 5 يتحزقو تزاريبانين زين عقباويان دق انستيو حدش تاريخاو خستتي كبلو ابار ريبابليكان سناتر ليندا زيغرهام تزاريبهم باريت تقريبهم زلو طرعانات كريائين تباهلو تثبيت يقبر بمليونات نزقصرو امريكاويان تحت وحسنات عنا زهب زلو اوباما كيرن كم أون بزح زلوان ببوستاز تخايلو كيدي مرز أخل التشحن عسران ناي مدنا يعدل كقات مني خليو تباهلو يعني النصارى أبزوريا كتماتات إيطاليا أن حدش إجنا كورونا فيروس نمقوام صلفتها تخايدو اتي أو 15 كتماتات استخايد الصلفي قونس أوي من بارون تفليت الله إزيز غون زلو منغست إيطاليا نحدش معبال كورونا فيروس نمقتع حدش ممرحي دحر متقباريو سابرينا كاستل فرانكو كاب روم نزل أخطو تولد ولد جابرييل زي تقطعوا سلفنياتات ناب صرغياتات وصيوم اب عبيت كتماتات راي زيكونه اب نايشتو كتماتات كيترفه نتحدش اجدا منغستي ايتقبلون منغستي ايطاليا اب ملئت هاجر حدش اجدا زوصي نزرغخ حدش ترئيو كورونا تطاون مباليون قدماي منستر جيسيبي كونتي ايطالياويان كزارب كله تلبدا اب زبدهنا زلو وان بسچت قطعه كم اون زي معرنت كم زسعبلنا ردايلو اسعيبو بزحات ابات النقدي يقد اسل زلوا نمحجازن ون مديبنا لنا يلو بزي حدش اجدا نزقد كلن ابيات النقدي نمدغامن سليعنا لنا يلو قدام مستر كونتي حجي انصرتي اجدا نايتقامو سلفتات ابستبرع الوان سبسلطان ايطاليا نتقطعين معصاف تدغما اخل كخون تسفاي غبرلو إيطالياويان بتلبدا كورونا فيروس مجمدا استهرمو خينوم كومدما بصنع اجدا استهاسيوم اب ايكونومي ايطاليا زورد غداتون كبيديوم ابزوان زغن إيطالياويان نتحدش اجدان ممرحتات منغستن نمخبارو دليت زلوو ما يمسلون يماناوي صنفاويانن استودبو غجلتات غبنن ون بدحري مغارجاتي دحرواي غونسي الوي باهاليوم كم اب تورين ميلانو نابوليو روما زبولو كتماتات اما اي سلفنياتات ندكوناتهم وريروم نجمدات بابورات عينيوم نبراميل غحافات ونقاصيلون من اسيات تراموز اندادربيو ناصنت نابولو يچدرو نيروم بزحات تقامتي بوليتيكانياتاتن غلا ابالات بارلاما غزاي بارتن ونكيترفه نزحدش اجدا يتقبلون اتي تحاسيو صنحي ايكونومي داغم كتس ايكلني بمبال مراحي عقباويان ماتيو سالفيني من منغستي ناب بيت فردي كخصص يبلالو غلا نغادو تسفا قريصوم ندكوناتهم نحوارو كنعاصو اينا كبلو خلو غلا دغفتي اجدا زخونو ساينتستات دما اتي كساب حدار 24 استوسنه معصاو اخول ايكونن دروكا عراوتي صنع كتتل قلطيفو كتحاز جميل الله يبلو تولد جابرييل يغنيالنا
ኣብ ሩዋንዳ ቅድሚ 26 ዓመታት ንዝተፈጸመ ጭፍጨፋ ገንዘባዊ ደገፍ ይገብር ነይሩ ዝተባሃለ በዓል ሃፍቲ ኣብ ዘሄግ ስዊዘርላንድ ናብ ፍርዲ ክቐርብ እዩ 87 ዓመት ዕድሚኡ ፌሊሲየስ ካቦጋ ካብ ፈረንሳ ናብ ዘሄግ ከም ዝተላኸን ኣብ ዝቐረባ ኣብ ቅድሚ ዳኛ ከም ዝቐርብን ሕብራት ሃገራት ኣፍሊጡሎ ካቦንጋ ዝተፈላለዩ ክስታት ቀሪብዎሎ ንምፍጻም ገበን ዘርኣዊ ህልቂትን ገበን ኩናትን መምሽጣር ዝብል ገሊዩ እዩ ፌሊሲየስ ካቦጋ ለሚሊሻታት ሁቱን ለተጨፍጨፋ ተቃልህ ዝነበረት ሬዲዮን ቴሌቪዥንን ሊብረ ዲሜያል ኮሊንን በገንዘብ ዝድጉም ሰብ ከም ዝነበረውን እቲ ዝቐረቦ ክሲ ይሕበር ዜና ተፈጺሙ ዜና ሰሚዕኩም ካብ በትረ ስልጣን ናብ መቐለ ክንሓልፍ ኣብ ክልል ትግራይ እዋኑ ዘይሓለወ ዝናብ ክመጽእ ይኽእል እዩ ክብል ቢሮ ሕርሻን ልምዓት ገጠርን ትኽልል ተሓሳሲቡ እስላም በጣ ካብ ዝተራእየሎም ዞባታት እትኽልል ዞባ ደቡብ ትግራይ ካብ ትማሊ ጀሚሩ ናጻ ምዃኑ እውን ኣፍሊጡሎ እንተኾነ ቀዲሙ ኣብ ዘይተራእየሉ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ካብ ትማሊ ጀሚሩ እስላም በጣ ከም ዝተራእየ እቲ ቢሮ ኣፍሊጡሎ ሙልጌታ ጽባሃ ኣብ ክልል ትግራይ ካብ 11 ነሓሰ 2012 ዓ.ም ጀሚሩ ዘተራእየ ኣስለምበጣ ክሳብ ትማሊ ኣብ 4 ዞባታት ዘተራእየ ኮይኑ ትማሊ ድማ ናብ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ከም ዝተዛመተ ሓላፊ ቢሮ ሕርሻን ልምዓት ገጠርን ክልል ትግራይ ዶክተር ትንኩት መዝገቡ ገሊጾም ኣብቲ ክልል ካብ ዘለዉ 6 ዞባታት ኣስለምበጣ ዘይተራእየሉ ዞባ ምዕራብ ትግራይ ጥራሕ እዩ ኣብ 38 ወረዳታትን 142,000 ሄክታር መሬት ድማ እቲ ኣስለምበጣ ከም ዝተራእየ ተሓቢሩ ኣስለምበጣ ብስፍሓት ኣብ ዝተራእየሉ ዞባ ደቡብ ትግራይ ብፍላይ ድማ ኣብ ወረዳታት ራያ ጨርጨር ራያ ዓዘቦን ራያ አላማጣን ጉዳት ከም ዘብጽሐን ምስ ህዝቢ ብምትሕባር ድማ ካብ ዝኸፈ ጉዳት ምክልኻል ከም ዝተኻለ ዶክተራት ትንኩት ተዛሪቦም እዮም ኣብ ዞባ ደቡብ ትግራይ ላዕሊ 2 ወርሒ ኣስለምበጣ ዝጸንሐ ኮይኑ ካብ ትማሊ ጀሚሩ ግና ከም ዘይተራእዮም እቶም ቢሮ ሓላፊ ዝተዛረቡ ካብ ዘዳውቡ ከባቢታት ግና ተመሊሱ ክመጽእ እዩ ዝብል ስጋት ከም ዘሎ ዝሓበሩ تلاتة قطري أبغرات كي عرف تبارو كأبغرات مشت ولا ما أبتفاس تعرف ولا لما تشوفه بكيميكال ولا بخلي نقرات وقعهم هالزين زين لا السرح نيرو تبرك عيتون إما تشرنوا له بينك حبر للوي بوانا النت كمجاب كعبي يللي لذي أبرايون تزرعت سرقنا بماش لا تعفي نير وانا تمشلاون أو ميلك ستيجن له وفريس صبغ لخونه اللومات بتعامل سوفتي تحسون بتعامل صبغ تحسون نايت مشلا مالتي لازت بالقال متن تبو نايم ولا عدمون قلت اذا مير خطريت ولا نايتون صبغ ناتات من لاي لا اتني لا تعلن ولا ان بطا بزح نغرات ولا بند كل حمل خل فلطينا مريت وساتني بل انتن افت قلسي بزح نغرات ينيرو ان ودي حر بزح صعري ياو تمالي بقت مالون لتوسنا ملكو مالتي دارغا 3-4 معلتي لا انا سيمصيو تمالي لعتون ناين غسرحتون يتخيدي خمزوا دو مالتي ስለዚህ ዝخزل رينا دو زوا نصا وعيل ማለት نصا كابن بጣ نصا ማለት አይሆነ لمنታይ تقدم خزون نبره ካብ خالي لمصاي خزت بركع ويتون لا وسخ ኢል خدلو ስለዚህ ስለ ለዓበየ خزي رايا نصا يبلل كين وسدو ካብ خالي رحق ኢሉ كمصهم لخل ኢትዮጵያ ብዙሕ ቦታታት ስለ خمل خل كنفلت لنا تاسلم بتا ابزوبا ماخل تግራይ بصفحات كام زلو زغلصو دكتورات تنكوت سرحت مكلخال بسب موያን ህዝብን ይፍጸም كام زلو حبيرم يم ابت كلل زبصح زراتي بقلطف بمعصاد تاسلم بتا ጉዳት ከየብጽሕ ጻሪ ግበር ምህላው እቶም حلافي ተዛሪቦም ኣለዉ ናይ ዓጸዳ ስራሕቲ ተካላቱን ተዋፊረን ይሰርሐለዋ ትገበር ጥራሕ ይኾነ ናይ መንግስት ሰራሕተኛ ናይ ፉላይ ሓይሊ ናይ መከላኸሊ ኣትዩ ተተኺሉ ማት ተሃልዩን የባር تليفون دمو يعصد ايتو انت ابوزح بوتا صبوت قبل السالط لا حد عنقفات للافت ناي حصيل سرحتي مالتي لي مصح مالتي تمشلا تصنحي هذا صويل خب علماميت العصري هنا تمشلا سلل تصنح قرو مصبا يدل مالتي ስለዚህ ኣብ ሓደጋ ምላይና ምርዳ አይደል ግን ትልወጽ خالي ግን እخل ግን ቶሎ ክንዓጽዶ ይግባ ጽቡቅ ግን ይሳለጥላ እዩ ምናልባት ከምት ምንቅስቃስና ኣብ ምብራቅ መብዛሕትኡ ስርናይ ስገምን ስለለኾነ ክጠናቀቅ ይኽእል እዩ ኣብዚ እንደርታውን ማሰናይ ስርናይ ክላስተር ይልበዝሕ መብዛሕትኡ ክጠናቀቅ ይኽእል እዩ ግን ብርክት ለበለ ላብል 24,000 አካባቢ ሄክታር ኣብ እንደርታ ካዝ በመሸላል ተሸፈነ ይለሎ ስለዚህ እሱ ምጽባ ይደልይ ሓደ ቾኪል خال مقراص ሆነ አለ ግን መጠንቀቅ ይደልይ አሉ صاحبين مون ስለሌለው ስለዚህ እሳ ተልበጽሐን መጻድ ተጠናኺር ከም ሙሳዲ ከም አንፈት እቲ ደግሞ ምሕላው ትመሸላ
እዋኑ ዘይሓለወ ዝናብ ክመጽእ ከም ዝኽእል ዝጥቁም ትንበያ ምህላውን ዶክተራት ትንኩት ገሊጾም እዮም። ኣብቲ ክልል ዝተፈጠረ ዕስለ አንበጣ የብጽሖ ዘሎ ጉድኣት ካብ ጣብያ ጀሚሩ መጽናዕቲ ይካየድ ከም ዘሎ ዝገለጹ እቶም ሓላፊ ቢሮም መጠን ዝበጽሐ ጉድኣት ይግምገም ከም ዘሎን ንዕኡ ተራእዩ ድማ ንሓረስቶት ንምሕጋዝ ጻዕሪ ክግበር ይክብሉ ተዛሪቦም። ነመስገን ሙልጌታ ናይ ምምራጽ መሰል ዘለዎም ኣብ ኣፍሪቃ ዝተወለዱ ስደተኛታት ቅድሚ ሎሚ ካብ ዝነበረ ብዝወሰኸ ኣብ ናይ ዩናይትድ ስቴትስ ናይ 2020 ምርጫ ይሳተፉ ኣለዉ ይብሉ ውዳበታት ዲያስፖራ ኣፍሪቃ። ገሊኦም ግን ኣብ ዩናይትድ ስቴትስ ምስ ዝነብሩ ካልኦት ኢሚግራንት ማሕበረሰብ ክነጻጸር ከሎ ንምርጫ ትርጉም ብዝህብ ደረጃ ኣይተወደቡን ክብሉ ይከራኸሩ። ሳሌም ሰሎሞን ሰራሓቶ ገብረ መድህን ከቕርበዩ አድመስቲ ኣብ ናይ 2020 ምርጫ ፖለቲካዊ ጭዋዶኦም ክጥቀሙ አፍሪካውያን ዳያስፖራ የላዓዕሉ ኣለዉ። ነካ አቻፑ መስራቲት ኮሚቴ ህዝባዊ ጉዳያት አፍሪካ ዝተብሃለ ውዳበ እያ። አፍሪካውያን ዳያስፖራ ዓቕሚ ከጥርዩ ዝሰርሕ ፖለቲካዊ ሻራዊነት ዘይብሉ ትካል እዩ። is to empower people into learning that they have a voice, they have a say. ሸቶና ሰባት ዝስማዕ ድምጽ ከም ዘለዎም ክፈልጡ ዓቕሚ ምፍጣር እዩ። ኣብ ፖለቲካታት ድምጾም ትርጉም ከም ዘለዎ ኣብዛ ሃገር ከም እንነብር አፍሪካውያን ንዓና ኣብ ዝምልከቱናን ኣብ ዝጸድቁን ሕግታት ድምጾም ዋጋ ኣለዎ። بمسارات ናይ 2018 አቋጽራ ፈረንጂ ናይ ዩናይትድ ስቴትስ ቆጽራ ህዝቢ ልዕሊ 2 ሚሊዮን ኣብ ወጻኢ ዝተወለዱ አፍሪካውያን ኣብዚ ኣብ ኣሜሪካ ይነብሩ። ልዕሊ 50.6 ሚእታዊ ኢሚግራንት ዜግነት ዝተዋሃቦም ክኾኑ ከለዉ 99.4 ሚእታዊ ልዕሊ 18 ዓመት ዝዕድሚኦምን ናይ ምምራጽ መሰል ክህልዎም ዝኽእሉን እዮም። ኣብ ሚኒያፖሊስ፣ ዋሽንግተን ዲሲ፣ ሁስተንን ኒውዮርክን ሓዊሱ ኣብ ብርክት ዝበላ ከተማታት አፍሪካውያን ዳያስፖራ ብበዝሒ ይነብሩ። ፖለቲካዊ ዝንባለ አፍሪካውያን ዳያስፖራ ብዝምልከት ዝተገብረ ናይ ዳህሳስ መጽናዕቲ ግን የለን ይብል ጆን ካምፕቤል ዋሽንግተን ዲሲ ኣብ ዝመደብሩ ቤት ምኽሪ ርክባት ወጻኢ ላዕለዋይ ክኢላ መጽናዕታት ፖሊስታት አፍሪካ። A lot of our African diaspora members are in the trenches and working. Whether it's in the medical field, whether it is ብዙሓት ኣባላት አፍሪካውያን ዳያስፖራ ኣብ ዓውዲ ሕክምና ንሰባት ኣብ ምግዓዝ ኣብ መደበራት ሸቐጣ ሸቐጥ ኣብ ኩሉ ኣለና። አፍሪካዊ መቦቀል ዘለዎም ናይ ዩናይትድ ስቴትስ መረጽቲ ብቁጠባ ትምህርቲ ብሓለዋ ጥዕናን ድሕነትን ካብቲ ካሊእ ብዙሕ ዝተፈለዩ ኣይኮነን ይብሉ ኣተሓባበርቲ። ምክንያቱ ብዙሓት አፍሪካውያን ኢሚግራንት ኣብ ቅድሚት ተሰሪዖም ኮቪድ-19 ኣብ ምምካት ይሰርሑ ስለ ዘለዉ ናይ አፍሪካውያን ዳያስፖራ መረጽቲ ሓይሊ ይዓቢ ዘሎ ይመስል። ኣብ መንጎ 2010-2018 አቋጽራ ፈረንጂ ኣብ ዘሎ እዋን በዝሒ ካብ ትሕቲ ሰሃራ አፍሪካ መጽኦም ኣብ ዩናይትድ ስቴትስ ዝነብሩ ሰባት ብ52 ሚእታዊ ወሲኹሎ። ብደረጃ ሃገር ብርክት ዝበሉ አፍሪካውያን ፖለቲከኛታት ኣብ ዩናይትድ ስቴትስ ዝለዓለ ፖለቲካዊ መድረኽ ይዋስኡ ኣለዉ። ኣብ 2018 አቋጽራ ፈረንጂ ኢልሃን ዑማር ፈላሜቲ ሶማሊያዊት አሜሪካዊት ካብ ሚኒሶታ፣ ኣብ ዩናይትድ ስቴትስ ካብ ኤርትራውያን ዝተወለደ ጆን ንጉሰ ካብ ኮሎራዶ ኣባል ኮንግረስ ዩናይትድ ስቴትስ ኮይኖም እዮም። ጆ ኤርትራዊ መበቀል ዘለዎ ፈላማይ ኣባል ኮንግረስ እዩ። ብመሰረት ፒው ማእኸል መጽናዕቲ ዝተዛብዐ ኣመለኻኽታ እንተሃለዎ እውን ካብ ሓፈሻዊ ህዝቢ ኣብ ዩናይትድ ስቴትስ ዝነብሩ አፍሪካውያን ኢሚግራንት ብማእኸላይ ኮሌጅ ወዲኦም ስራሕ ናይ መሓዝ ዕድል ኣለዎም። ጆን ካምፕቤል ልክዕ ከም ኩሎም አሜሪካውያን ንዕኦም ዝሰማምዖም ሕጹ ክመርጹ እዮም ይብል። አፍሪካዊ መበቀል ዘለዎም አድመጽቲ ብፍላይ ዘገድሶም ሓደ ጉዳይ ኢሚግሬሽን እዩ ይብሉ ኣዋሃድቲ። ብዙሓት ስደተኛታት ኮይኖም መጽኦም ወይ ናብዛ ሃገር ተሰዲዶም ዝመጹ ኣባላት ስድራ ኣለዎም። ከም ዴሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ፣ ሶማሊያን ኤርትራን ዝኣመሰለ ሃገራት በብዓመቱ ሃዲሞም ዝመጹ ዓሰርተታት ኣሽሓት አፍሪካውያን ስደተኛታት ናብ ዩናይትድ ስቴትስ ይኣቱ ወይ ድማ ይመጹ። በዚ ምኽንያት አፍሪካውያን ኣብ ቀረባ ብዝተኣታተወ በዝሒ ስደተኛታት ዝድርት ለውጢ ስርዓት ኢሚግሬሽን ሰኸፍታ ኣለዎም። ኣብ 2016 አቋጽራ ፈረንጂ ካብ አፍሪካ 31,000 ሓዊሱ ዩናይትድ ስቴትስ ኣስታት 85,000 ኣብ 2020 አቋጽራ ፈረንጂ 18,000 ኣብ 2021 አቋጽራ ፈረንጂ ድማ 15,000 ሰባት ክትቀበል እያ።
እትምንካይ በስሒ ስደተኛታት መጀመሪያ ደረጃ ንህዝብ ኣሜሪካ ንምክልኻልን ምሕላውን ከምኡ ድማ ኣሜሪካ ኣብ ዓለም ንሓደጋ ዝተቃልዑ ሰባት ናይ ምሕጋዝ ዘላቂ ድልውነታ ንምርግጋጽን ይብል ናይ ዩናይትድ ስቴትስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝመደብሩ ፖለቲካዊ ስትራቴጂስት ሳም ፋቲ ኣብ ጆርጂያን ኬንታኪን ኢሚግራንት ዜጋታት ንምርጫ ክምዝገቡ ይሰርሕን የተሓባበርን ካብ ብዙሓት ሃገራት ኣፍሪካ ንምእታው ዘፍቅድ ቪዛ ከይረኽቡ ዝተገብረ ናይ ጉዕዞ እገዳ ናይ ኣፍሪካውያን ምብራርን ፖሊስታት ንመረፅቲ የተኣኻኽብ ዘሎ ኣጀንዳ እዩ ይብል ሳም ኣድመፅቲ ኣፍሪካውያን ዳያስፖራ ብዕቱብ ክንቀሳቐሱን ድምፆም ከስምዑን ዝገበሮም ጉዳይ ኢሚግሬሽን እዩ ይብል ፋቲ to do something when it comes to some of these policies that are directly now affecting them. ኣብዛ ሃገር እናነበርና ግብሪ ንኸፍል እንተኾይና ክንመርፅን በቐጥታ ኣብ ዝትንክፉና ጉዳያት ሓደ ነገር ክንገብርን ኣለና ሓደ ፖሊሲ ንሓለ ሰብ ዝትንክፎ እንተኾይኑ ስጉምቲ ክወስድ ከም ዘለዎ እርግፀኛ ክኸውን ኣለዎ ኣብ ፖሊስ ኢሚግሬሽን ማሕበረሰብ ኣፍሪካውያን ዲያስፖራ ነዚኦም ዝፍጽሙ ዘለዉ ናይ አቻፑ ውዳበ ኣብ ቴክሳስ ኣብ ምዝገባ መረፅቲ ይንቀሳቐስ ኣሎ ነካ አቻፑ ከም ዝትብል That's when you can decide, okay, this is the candidate that represent my values, my morals, and what I think means progress. በዚ መንገዲ ክትወስን ከለኻ እዚ ሕፁ እዚ ንኽብርታተይን ስነ ምግባረይን ንምዕባለይን ዝውክል እዩ ዝብል ክትወስን ከለኻ እዩ አቻፑ በመውሳኽ ንፈለማ ግዜ ዝመርፁ ሓዊሱ ኣፍሪካውያን መበቀል ዘለዎም ሰባት በብከባቢኦም ኣብ ዝካየድ ምርጫ ንዕኦም ዘገድሶም ጉዳያት በዝግባእ ፈሊጦም ነቶም ሕፅያት ክሓትዎም ተተባብዖም ገብረ መድኔ ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ ክንሓልፍ ኣብ ኢትዮጵያ ካብ ባንክ ዓለምን መንግስቲ ኢትዮጵያን ብዝተረኽበ $550 ሚልዮን ን83 ከተማታት ተረባሕቲ ልምዓታዊ ሴፍትኔት ዝገብር ዝተባሃለ ፕሮጀክት ብወግዒ ተጀሚሩ ኣሎ ምክትል ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ደመቀ መኮነን ሎሚ ኣብ ከተማ ደሴ እቲ ፕሮጀክት ብወግዒ ክጅመር ከሎ ኣብ ዝገበሮ መደረ በቲ ካልኣይ ናይ ከተማታት ልምዓታዊ ፕሮጀክት ሴፍትኔት 800,000 ዝኾኑ ኣባላት ማሕበረሰብ ተረባሕቲ ክኾኑኦም ኢሉሎ መስፍን ኣራጌ ካብ ደሴ ንዝለኣኾ ጸብጻብ ምንያ ኣፈወርቂ ከተቕርበያ ኣብ ኢትዮጵያ ኣብ ከተማታት ንዝረአ ድኽነት ብምንካይ መሃዝነት ስራሕ ብምዕባይ ብፕሮግራም ምግቢ ንስራሕ ንኸባብን ሃብቲ ተፈጥሮን ምክንኻንን ሓጋዝን ዘይብሎም ዓቕመ ድኹማንን ጉድኣት ኣካልን ብዕድመ ንዝሸምገሉን ብቐጥታ ብምድጋፍ ማሕበራዊ ውሕስነት ምርግጋጽ ዕላማት ፕሮጀክት ምዃኑ ተገሊጹሎም بمسارة زي أبز حال 4 عامات أبز تخايد قدام معرف بروجكت المعتها وسيفتنت كتماتات لعل شدش 100 حسابات تربحتكو خانو كم زخالو أبز نخرج تمعلتات زي أنح بروجرام تجليد اللهم نزون كبنك عالمين منجستن 450 مليون بروز 5 تجبروا له تجليد اللهم أتو بروجكت أدمى سقفيحو لومي إتحال أي معرف بمختل قدام منستر دمك أما كنن بوقع تجمير اللهم ያለፉት 4 ዓመታት በ11 ከተሞች ተካሄደው እንቅስቃሴ ብዙ ልምዶች ተገቢተውበታል አሁን ከ11 ወደ 83 نزحلف 4 عامات أب 11 ختماتات ዝተኻየደ ምንቅስቃስ ብዙሕ ተሞክሮ ተረኺብዎ እዩ ሎሚ ካብ 11 ናብ 83 ማለት 72 ከተማታት ወሲኹ ወግዓዊ ዝኸውን ዘሎ ፕሮግራም ድማ ዓብይ ስጉምቲ እዩ ናይ ድኻ ዜጋታት ምሕጋዝ ልዕሊ ሁሉ ዘዕግብን መስሕልና ዘተዓረቕን ራእይ ዜግነት ብተግባር ብተስፋ ዘዕጥቕ ቀንዲ መንገዲ ልምዓት ምዃኑ ዘርኢ ኢሎም ኣለዉ ኣቶ ደመቀ መኮነን እቲ ብወግዒ ዝተጀመረ ካልኣይ ፕሮጀክት $550 ሚልዮን ዝተመደበሉ ክኸውን ከሎ እቲ $400 ሚልዮን ባንክ ዓለም እቲ ዝተረፈ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝሽፍኖ ተገሊጹሎም ተረባሕቲ ከዓ 800,000 ሰባት እዮም ተባሂሉሎም ካብቲ ቀዳማይ ምዕራፍ ዝተረኽበ ተሞክሮታት ወሲድካ ተወሰኽቲ ዘፈራት ኣገልግሎት ተወሲኽዎ ኣሎ ክብሉ ዋና ዳይሬክተር ኤጀንሲ ኣብ ከተማታት ዕድል ስራሕ ምፍጣርን ውሕስነት ምግብን ኣቶ ገብረ መስቀል ጫላ ተዛሪቦም ኣለዉ በተለይ ዘላቂ የኑሮ ማሻሻያ ፕሮግራም የሚገቡ ተጠቃሚዎች ቀደም ሲል ይሰጣቸው የነበረው ድጋፍ $500 ነበረ አሁን ግን እያንዳንዱ ተጠቃሚ $600 ከፍ እንዲል ነው ተደረገው ይሄ አንዱ بفلاي نابت زلاق بروغرام محايش من نبابرو زاعتو زيغاتات قدم لو مزوهابهم زنبرا $500 نيرو لو مغن ناب $600 كبل تغير لهم
ካልኣይ ከዓ ምስ ምፍጣር ስራሕ ክተኣሳሰር ተገይሩ ብፍላይ መንእሰያት ትሕቲ 12 ክፍሊ ትምህርቶም ዘቋረጹ ኣብ ናይ ውልቀ ኩባንያታት ናይ ጁባ ገንዘብ እናተዋህቦም ልምዲ ክረኽቡ ምግባር ብኡቢሉ ከዓ ቀጻሊ ምትእስሳር ክረኽቡ ኣብ ዝተለማመድሉ ኩባንያ ስራሕ ወላ እውን ተዘይረኸቡ ቁሩብ ናይ ጁባ ገንዘብ እናተኸፍሎም ስራሕ ዘናዲሉ ናይ 3 ወርሒ ግዜ ክወሃቦም ይኽብሉን ወሲኾም ኣብ ዙርያ ዓለም ዝተኸስተ ለበዳ ኮሮና ቫይረስ እቲ ፕሮጀክት ናይ ህጹጽ ግዜ ሓገዝ መሰረት ገይሩ ክንቀሳቀስ ገይሩዎ እውን ኢሎም ኣለዉ ንሰለስተ ዋርሕ ዝኣክል ተጠቀምቲ ስራሕ ከይሰርሑ ገንዘብ ከም ዝተኸፍሎም እውን ኣቶ ገብረ መስቀል ጫላ ተዛሪቦም ኣለዉ ኣብዚ ካልኣይ ፕሮጀክት ሓድሽ ትኹረት ካብ ዝተዋህቦም ሓደ ጉዳይ ስደተኛታት እዩ ስደተኛታት ኣብ ዘለውዎ ከባቢታት 30 ሚእታዊ ስደተኛታት ንምጥያሽ 70 ሚእታዊ ድማ ነባረታ ከተማ ተረባሕ ንምግባር ከም ዝስራሕ እቶም ዳይሬክተር ገሊጾም ኣለዉ ስደተኞቹን በተወሰነ ሬሽዮ ከኮሚኒቲው ጋር ብናቀላቅለው የስደተኞቹን ቁጥር እየቀነስን በስደተኞችና ደግሞ ከአካባቢ ነዋሪዎች ጋር ያለውን ደግሞ ኢንቴግሬሽን የተሳለጠ እንዲሆን ያደረግን እንሄዳለን ንስደተኛታት ብዝተወሰነ መጠን አሃዝ ምስቲ ማሕበረሰብ ምስ እንወሃህዶ ቁጥር ስደተኛታት እናነከና ኣብ መንጎቲ ሕብረተሰብን እቶም ስደተኛታትን ከዓ እቲ ምውሃድ ስሉጥ ይኸውን ስደተኛታት ፓስፖርት እናውጹ ንሃገርና መሰጋገር ካብ ዝገብሩዋ ኣብዚ በዚ ፕሮጀክት ተሓቂፎም ሃገርና መዕለብ እንተዝገብሩ ሃገርና ዝያዳ ኣፍራይት ትኸውን እውን ኢሎም ነቲ ወጻኢ ዝሽፍኖ ናይ ሕብራት መንግስታት ኮሚሽን ስደተኛታትን ዝምልከቶም ኣካላት መንግስቲ ኢትዮጵያን ኣብዚ ምርድዳእ ከም ዝበጽሑን እቶም ዳይሬክተር ገሊጾም ኣለዉ ኣብዚ ሓለፈ 4 ዓመታት ዝተመዝገቡ ዓወታት ዝናኣዱ ኣብ ባንክ ዓለም ዳይሬክተር ጉዳይ ሱዳን ደቡብ ሱዳን ኤርትራን ኢትዮጵያን ዑስማን ዲዮ እቲ ንዝመጽ ዓመታት ዝተወጠነ ፕሮጀክታት ህውን ዝኸውን ዝተዋሃደ ስራሕ መዝህል ኢሎም ኣለዉ ካብተን ቀዳሞት 11 ከተማታት ሓንቲ ዝኾነት ከተማ ደሴ ጽቡቕ ኣፈጻጽማ ካብ ዘመዝገባ ሓንቲ ኮይናላ ዝበለ ሪፖርተርና መስፍን አራጌ ነዝውን ርእሰ መምሕዳር ክልል ኣምሓራ ኣቶ ተመስገን ጥሩነህ መስኪሮም የሚልሎም ርእሳነ መምሕዳራት ሚኒስትራት ከንቲባታት ከተማታት ላዕለዎት ኣመራርሓ መንግስትን ኣብታ ከተማ ብፕሮግራም ሴፍቲኔት ንዝተሰርሑ ስራሓት ልምዓቱን በፂሖም ክብል መስፍን አራጌ ካብ ደሴ ሓቢሩሎ ክቡራት ሰማዕትና በዝምባር ናይ ሎሚ ፈነወና ንዛዝማል